الحمدلله هن جامعه اسلاميه دارالفيوض مان علم حاصل ڪيو. هن وقت استاذ العلماء شيخ الحديث حضرت مولانا سيد منظور احمد سومرو صاحب ان جي دستار بندي ڪري رهيا آهن ۽ استاذ العلماء حضرت مولانا سائين غلام رسول کوهارو صاحب، حضرت سائين مولانا نواز الله الحسني صاحب، حضرت مولانا سائين حبيب الرحمان ملڪاڻي صاحب، حضرت سائين حافظ محمد اسحاق کوهارو صاحب، حضرت مولانا سائين علي اصغر لغاري صاحب ۽ مولانا رشيد احمد طارق صاحب ۽ ٻيا علماء ڪرام ان جي دستار بندي ڪري رهيا آهن. ان کان بعد ۾ ٻئي نمبر تي مولوي غلام اسحاق ولد احمد ڪنڀر، هن جو تعلق ڳوٺ سيدپور، تعلقه ميهڙ، ضلع دادو سان آهي. هن نوجوان به صرف کان وٺي ڪري الحمدلله هن جامعه ۾ علم حاصل ڪيو آهي، تعليم حاصل ڪئي آهي، صرف کان وٺي ڪري 10 سالن تائين مسلسل جامعه اسلاميه جو شاگرد آهي. هن وقت علماء ڪرام ان جي دستار بندي ڪرائي رهيا آهن. حضرت مولانا سائين منظور احمد سومرو صاحب، استاد العلماء سائين نواز الله الحسني صاحب، حضرت سائين حبيب الرحمان ملڪاڻي، حضرت مولانا سائين غلام رسول کوهارو صاحب، حضرت مولانا سائين محمد اسحاق، حضرت مولانا عبدالحق جمالي صاحب، سائين مولانا علي اصغر لغاري صاحب ۽ ٻيا علماء ڪرام. ٽئين نمبر تي مولوي محمد رمضان ولد ثناء الله بروهي خضدار جو هي نوجوان آهي بلوچستان جو جنهن جامعه اسلاميه ۾ ديني علم حاصل ڪيو اڄ الحمدلله ان کي عزت واري دستار پارائي ٿي وڃي مان ان کي ان نوجوانن کي مبارڪباد ڏيان ٿو بالخصوص انهن جي استادن کي مبارڪباد انهن جي شهر وارن کي ڳوٺ وارن کي ۽ ان جي عزيز و اقارب کي مبارڪباد آهي جو علماء ڪرام اڄ انهن جي دستار بندي ڪري رهيا آهن. مولوي محمد رمضان ولد ثناء الله بروهي خضدار سان هن جو تعلق آهي جنهن کي اڄ عزت واري دستار پارائي ٿي وڃي. چوٿين نمبر تي مولوي صدام حسين ولد محمد صادق پهنور ڳوٺ يعقوب پهنور نزد چودڳي دادو. هن نوجوان به جامعه اسلاميه ۾ الحمدلله علوم شرعيه جي تڪميل ڪئي آهي اڄ اڄ هن کي علماء ڪرام عزت واري دستار پارائي رهيا آهن اسان جا استاد محترم حضرت سائين منظور احمد سومرو صاحب حضرت سائين غلام رسول کوهارو صاحب حضرت مولانا سائين نواز الله الحسني حضرت مولانا سائين حبيب الرحمان ملڪاڻي سائين محمد اسحاق کوهارو حضرت مولانا سائين عبدالحق جمالي حضرت سائين علي اصغر لغاري صاحب ۽ ٻيا علماء ڪرام هن نوجوان جي دستار بندي ڪري رهيا آهن. مولوي صدام حسين ولد محمد صادق پنهور ڳوٺ يعقوب پنهور نزد چودڳي دادو. پنجين نمبر تي مولوي عبدالرحمان ولد حاجي حبيب الله جمالي هن نوجوان جو تعلق به سيوهڻ شريف سان آهي. هي ضلع ڄامشورو سيوهڻ شريف شهر جو رهواسي آهي سيوهڻ شهر جو. هن به صرف کان وٺي ڪري هن جامعه اسلاميه ۾ تعليم حاصل ڪئي آهي. هي سيوهڻ جو نوجوان جنهن علوم شرعيه جي اڄ تڪميل ڪئي آ الحمدلله هن کي علماء ڪرام هن جي دستار بندي ڪرائي رهيا آهن. مولوي عبدالرحمان ولد حاجي حبيب الله جمالي سيوهڻ شريف سان هن جو تعلق آهي. ڇهين نمبر تي مولوي صدام حسين ولد نظام الدين چانڊيو ڳوٺ سيدپور تعلقو ميهڙ ضلع دادو. هن نوجوان به صرف کان وٺي ڪري اڄ دور حديث تائين الحمدلله جامعه اسلاميه ۾ هن تعليم حاصل ڪئي آهي. الله تبارڪ و تعالي هن جي محنتن کي قبول فرمائي، استادن جي محنت کي قبول فرمائي ۽ الله تبارڪ و تعالي هن مادر علمي کي ترقي عطا فرمائي. جامعه اسلاميه دارالفيوض جون هي محنتون آهن، استادن جون محنتون آهن، الله تبارڪ و تعالي انهن استادن جي محنت کي قبول فرمائي. مولوي صدام حسين ولد نظام الدين چانڊيو. مولوي ڪليم الله ولد سردار احمد چانڊيو، هن جو تعلق ڳوٺ ماڻو خان چانڊيو تعلقه خيرپور ناٿن شاهه سان آهي. هن نوجوان به الحمدلله صرف کان وٺي ڪري ابتدا کان وٺي ڪري اڄ دور حديث تائين هن اداري ۾ جامعه اسلاميه ۾ علوم شرعيه جي تڪميل ڪئي آهي. الله تبارڪ و تعالي هن نوجوان جي محنتن کي قبول فرمائي ۽ اساتذه جي محنت کي قبول فرمائي. مان هن نوجوانن کي، هن جي والدين کي، عزيز و اقارب کي ۽ بالخصوص اساتذه ڪرام کي دل جي گهراين سان مبارڪباد ڏيان ٿو. اٺين نمبر تي مولوي طارق محمود ولد عبدالغفور شاهاڻي، هن جو تعلق ڳوٺ موندر، تعلقي دادو سان آهي. هن نوجوان به صرف کان وٺي ڪري ابتدا کان وٺي ڪري جامعه اسلاميه ۾ علوم شرعيه جي تڪميل ڪئي آهي. اڄ دور حديث هن مدرسي ۾ ڪئي آهي. مان مولوي طارق محمود ولد عبدالغفور شاهاڻي کي مبارڪباد ڏيان ٿو ۽ ان جي والدين کي، ان جي عزيز و اقارب کي، اساتذه ڪرام کي مان دل جي گهراين سان مبارڪباد ڏيان ٿو. نائين نمبر تي مولوي عبدالعزيز ولد احمد علي عباسي، ڳوٺ عثمان ڪلهوڙو، تعلقه ڏوڪري، ضلع لاڙڪاڻو. مولوي عبدالعزيز ولد احمد علي عباسي، جنهن جي اڄ دستار بندي ٿيندي. علماء ڪرام هن جي دستار بندي ڪرائيندا. علماء ڪرام هن کي عزت واري دستار پارائي رهيا آهن. هن به ابتدا کان وٺي ڪري دور حديث تائين هن جامعه اسلاميه ۾ علوم شرعيه جي تڪميل ڪئي آهي. الله تبارڪ و تعاليٰ هن جي محنتن کي قبول و مقبول فرمائي ۽ الله تبارڪ و تعاليٰ وڌيڪ عزت عطا فرمائي. 10هين نمبر تي مولوي عبدل واحد ولد مولوي حسين احمد ڪٽوهڙ، هن جو تعلق سيوهڻ شريف سان آهي. الحمدلله، مان توهان کي ٻڌائيندو هلان، چار نوجوان جن هتي علوم شرعي جي تڪميل ڪئي آهي، ان جو تعلق سيوهڻ شهر سان آهي. انشاء الله العزيز، اسان کي اميد آهي ته اهي نوجوان سيوهڻ ۾ وڃي ڪري اتي توحيد جا ترانا ڳائيندا، توحيد جو درس ڏيندا ۽ انشاء الله سيوهڻ کي توحيد جي تعليم سان منور ڪندا. مولوي عبدل واحد ولد مولوي حسين احمد ڪٽوهڙ، سيوهڻ شريف سان جو تعلق آهي. 11هين نمبر تي مولوي عبيدالله ولد حافظ ممتاز ببر، ڳوٺ گل ببر، تعلقه جوهي، ضلعو دادو. هن نوجوان به الحمدلله صرف کان وٺي ڪري دور حديث تائين الحمدلله هتي جامعه اسلاميه ۾ علوم شرعيه جي تڪميل ڪئي آهي. اڄ هن کي عزت واري دستار پارائيندا اسان جا اساتذه ڪرام، علماء ڪرام. سڄي ضلع دادو جا الحمدلله علماء ڪرام موجود آهن، اڪابرين موجود آهن، جمعيت علماء اسلام جا رهنما موجود آهن، جيڪي اڄ انهن نوجوانن کي عزت واري دستار پارائي رهيا آهن ۽ انشاء الله انهن کي جامعه جي طرف کان سند تڪميل، جيڪا فراغت جي سند آهي، اهي انشاء الله انهن نوجوانن کي عطا ڪئي ويندي. مولوي عبيدالله ولد حافظ ممتاز ببر، ان جو تعلق جوهي تعلقي سان آهي، ڳوٺ گل ببر. اهو ڪاڇي جو علائقو آهي. ان ڪاڇي جي علائقي مان اچي ڪري الحمدلله هن نوجوان دين جي تڪميل ڪئي آهي، ديني علوم جي تڪميل ڪئي آهي. حضرت مولانا سائين عبدل جبار حيدري صاحب کي به مان گذارش ڪندم ته اهي دستار بندي ۾ ور ڏين طلباء ڪرام کي. مولوي طارق ولد نثار احمد جمالي، دادو شهر سان جو تعلق آهي. الحمدلله، دادو شهر مان هن نوجوان اڄ هتي علوم شرعي جي تڪميل ڪئي آهي. دور حديث اڄ هن هتي ڪئي. الحمدلله، هن کي به علماء ڪرام عزت واري دستار پارائي رهيا آهن. الله تبارڪ و تعاليٰ هن جي محنتن کي قبول و مقبول فرمائي. حضرت مولانا سائين منظور احمد سومرو صاحب، حضرت مولانا سائين غلام رسول خوارو صاحب، حضرت مولانا عبدالحق جمالي صاحب، استاد العلماء شيخ الحديث حضرت مولانا سائين نواز الله ناصري صاحب، حضرت مولانا عبدل جبار حيدري صاحب، حضرت مولانا سائين حبيب الرحمان ملڪاڻي صاحب، حضرت مولانا سائين علي اصغر لغاري صاحب ۽ ٻيا علماء ڪرام. 13هين نمبر تي مولوي ظهير احمد ولد وزير احمد ملاح، هن نوجوان جو تعلق به سيوهڻ شهر سان آهي. الحمدلله، هي چار نوجوان جن جو تعلق سيوهڻ شهر سان آهي، انهن ۾ مولوي عرفان احمد، جنهن ابتدا کان وٺي ڪري الحمدلله هتي جامعه اسلاميه ۾ علوم شرعيه حاصل ڪيو. الحمدلله، اڄ انهن جي دور حديث آهي. هينئر علماء ڪرام انهن جي دستار بندي ڪرائي رهيا آهن. الله تبارڪ و تعاليٰ هنن جي محنت کي قبول و مقبول فرمائي. مان اساتذه ڪرام، جيڪي هن اداري جا استاد آهن، مان سڀني کي مبارڪباد ڏيان ٿو. انهن جي محنت آهي ۽ بالخصوص هن اداري سان جيڪي تعاون ڪرڻ وارا معاونين آهن، يقينن انهن جي محنت آهي. هن وقت مولوي عرفان احمد ولد خير محمد ملاح کي. حضرت مولانا سيد منظور احمد صاحب سند ڏيندا. ان کان پوء مولوي غلام اسحاق ولد احمد ڪنڀر.